دوستو، میکوں سمجھ نہیں آندی، کیا عورت کوں جیوݨ دا کوئی حق ہے نہیں؟ عورت ایں معاشرے اچ نہیں جی سڳدی، او اپݨے ٻچے نال نہیں جی سڳدی، اپݨے ٻچے نال گزارا نہیں کر سڳدی۔ جیڑھی عورت دا نا سر تے سایہ نہ ہووے نا، چھپر نہ ہووے، اوندے اتے دنیا پچھوں لڳ ویندی ہتھ دھو کے۔ او آہدے ہائے میݙی اے، تے او آہدے ہائے میݙی اے، تے او آہدے ہائے میݙی اے۔ میں کہیں دی کائنی۔ ہݨ کجھ بندے ہن دوستو، میݙی ویڈیو ذری توجہ نال غور کریسو تے اپݨے اظہار کر کے ضرور ویسو کہ میݙی ڳالھ صحیح ہے یا غلط ہے، یا میں ہاں ہی غلط۔ دوستو، لوگ لڳ ڳئن میݙے پچھوں، میکوں مجبور کریندے پئن، شادی کر، شادی کر۔ دوستو، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن پئے، میں بیوہ عورت ہاں تے میں اپݨے ٻال پالݨے ہن۔ انہاں کوں پیو چھوڑ ڳئے، ایندا مطلب اے کائنی کہ میں وی انہاں کوں چھوڑ ݙیواں۔ ہݨ او ویڈیو میݙی ݙیکھسن، خوش تھیسن کہ بانو شہزادی واقعی روندی کھڑی ہے، چنڳا تھئے۔ میں روندی نہیں کھڑی، لیکن میں اے آکھݨا چاہنی ہاں تہاکوں کہ میݙے وی زندگی ہے، کہ میں شادی دے بارے چ کجھ نہیں سوچ سڳدی کہ میݙے چھوٹے چھوٹے ٻچے ہن پئے، کوئی کہیں دا کائنی۔ اڄ کوئی کہیں دے ٻالیں کوں نہیں کھوا سڳدا، چاہے او جو وی آکھے، جو قسماں کھاوے، جو آکھے ٻیٹھا نا، میں ایں کریساں، یوں کریساں، فلان کریساں، کوئی کہیں دے ٻال نہیں پلیندا۔ تے جتنا سمجھی کھڑی ہاں دنیا کوں، میں جݙݨ دی میڈیا تے آئی ہاں، میڈیا میکوں سب کجھ سکھا ݙتے کہ کوئی کہیں دا کائنی۔ تے خدا دا واسطہ منو، کوئی رسول دا واسطہ منو، میݙے پچھوں نہ لڳو۔ میں ہک غریب عورت ہاں، میکوں اپݨے ٻچے پالݨ ݙیو۔ نہ کہ میں شادیاں کرینی ہاں، نہ میکوں ضرورت ہے شادی کرݨ تے۔ اگر میں شادیاں کرݨا تاں شہر اچ کر سڳدی ہاں اپݨے۔ تے ہݨ تہاݙے وجھ نہیں لڳے، کہیں دے وجھ نہیں لڳے۔ ہݨ رپورٹنگ شروع کر ݙتی ہے میݙے اکاؤنٹ تے۔ اکثر دوستیں دا ایہو ہی سوال ہوندے کہ توں شادی کر چا، مردی ہیں۔ میں کیویں اعتبار کراں چا انہیں انسانیں دے اتے؟ او ہک انسان ہے، انہیں دا ابو، جیڑھا اپݨی اولاد کوں چھوڑ ݙتے سی کہ انہیں دے اخراجات، انہیں کوں پال نہیں سڳدا، کھوا نہیں سڳدا، میں انہیں تے کیویں بھروسہ کر سڳدی ہاں؟ تساں میکوں ݙسو۔ میݙا بھروسہ ترٹا ہے، معاف کرو میکوں۔ اگر کجھ کرݨا چاہندے وے نا، میݙے ٻالیں دیاں دعائیں گھنݨا چاہندے وے، تاں میکوں چینل تے آ کے سپورٹ چا کرو۔ میݙے ٻالیں دیاں وی تہاکوں دعائیں لڳسن تے میݙیاں وی لڳسن، نہ کہ تساں میکوں شادی دی آفر کرو۔ خدا دا واسطہ منو۔